شور ۾ به جيڪو پاڻ کي سنڀالي، اهو ئي سچي وجي آهي. ٻاهر چپ رهڻ آسان آهي، پر اندر شانتي رکڻ اهو هنر آهي. اوم شانتي. اڳلي قسط ۾ ڏٺوسين ته جنهن کي اسان شانتي سمجهون ٿا، اهو گهڻي ڪري صرف سهولت آهي. حالتون سٺيون، اسان شانتي ۾. حالتون خراب، اسان بيچين. اڄ اسان وڌيڪ گهرائي ۾ وينداسين. سچي شانتي ڇا آهي؟ هڪ راجا هو، جنهن کي تصويرن جو شوق هو. هڪ ڏينهن هن سوچيو، مان ڏسڻ ٿو چاهيان ته سچي شانتي ڪيئن ملندي؟ اعلان ڪيائين، پهرين تصوير شانتي واري، بلڪل صاف آسمان، ڪا به هلچل نه. سڀني چيو، هيء ئي شانتي آهي. ٻي تصوير ڪارا بادل، زور بجلي، وسندڙ مينهن، زور سان طوفان. سڀني چيو، هيء ته شانتي ناهي. پر راجا چونڊيو ٻي تصوير. سچ، جڙ جي پويان هڪڙو ننڍو وڻ هو ۽ ان تي هڪ ننڍڙي چڙيا شانتي سان ويٺل. شانتيء جو مطلب شور جو نه هجڻ ناهي. شانتيء جو مطلب آهي شور ۾ به مستحڪم رهڻ. آخر سچي شانتي اندر آهي. ايندڙ قسط ۾ سمجهنداسين اها شانتي ڪيئن ملندي. اوم شانتي شانتي شانتي.